واحدة واحدة واحدة. السلام عليكم ورحمة الله وبركاته، معكم كم سليمان وحسام الجبار، سعود سليمان، نواف سليمان. اليوم حبايب قلبي راجعين لكم في مقطع جدا اسطوري، مغامرات جبناها لكم اسطورية جدا. طبعا راح نكون فريقين، okay؟ الفريق الاول فريق الضفادع البشرية. الضفادع البشرية طبعا تشوفون الضفادع البشرية هذول هم الاثنين، okay؟ طبعا احنا وش نختار؟ توم جيري، توم جيري، توم جيري، توم جيري، انا وسعود. okay، وزي ما تشوفون فريق الضفادع البشرية وتوم جيري، واكتبوا لنا تحت من تتوقعون يفوزون في هذه التحديات. طبعا اليوم مغامرات مجنونة مجنونة صعبة، شوفوني مغبر، جهزناها عشان نبدا، وباذن الله من بيفوز احنا فريق الضفادع. شوفوا من بيفوز، الضفادع البشرية توم وجيري. مين بيفوز؟ احنا بنفوز. من اسمنا الضفادع البشرية، توم جيري، توم جيري البشرية. قبل ما نبدا التحدي لا تنسون احلى شيء like، نبي نوصل 85,000 like، صح؟ لان بنفوز احنا عشاننا. واخر شيء لا تنسون الاشتراكات، ان شاء الله انكم ما تقصرون ونوصل 3 مليون. طبعا اول تحدي انا وسعود اللي هو سحب السيارة، فسعود لازم وقت اسرع، okay؟ نبي نفوز. وقف. ها اتوقع تفوزون. كم؟ يا رب 16 ثانية. توكم توكم توكم. لا كويس والله كفو. احنا بنجيب ثانيتين يا شيخ. راح الحين الضفادع البشرية راح يفوزون على قصدي على توم وجيري. 1 2 3. صح سعود صح. بس كم؟ كم؟ 18 ثانية؟ احلف. الضفادع البشرية، الضفادع البشرية. طبعا هذا ثاني تحدي يا شباب. اول تحدي فازوا فريق حسام، okay؟ ثاني تحدي زي ما تشوفون الحين لي جولة ولسعود جولة، راح اغطي عيوني وما اشوف شيء، سعود راح يوجهني، فاهم سعود؟ فاهم. طبعا اي صقعه قلنا 10 ثواني ننقص، okay؟ 10 ما نبي نصقع ولا واحدة، وان شاء الله نفوز باسرع وقت. 1 2 3. كان تقدم تقدم، كان يسار شوي شوي يسار، تقدم تقدم كذا زين؟ اي يمين يمين. اي عادي عادي. تقدم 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 يمين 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 يمين. شفت الصوت قام؟ لا اذا شال مكان، اذا دخل مكان. وش في؟ تقدم تقدم يمين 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 يمين. إيه لا مو بكذا، مو بقوة. تقدم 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 يمين، اكسر يمين اكسر. لا لا تقدم. يا اخي يقول يمين اكسر. تقدم اكسر اكسر اكسر. اي قل كذا. تقدم تقدم اكسر يسار. اكسر يسار. اي تقدم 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 يسار شوي. تقدم. كذا زين؟ اي تقدم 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 اكسر يسار. ها اكسر يسار. تقدم اي تقدم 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 يمين. الو تقدم يمين شوي. اي يمين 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 يمين. اكسر اكسر. ها اكسر. اي ها تقدم. حلو. تقدم يمين يمين يمين. انحنى شوي. سيده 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 بسرعة، الفوز قدامي. يلا ها يمين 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 اكسر. سيده سيده اكسر. سيده اكسر اكسر يسار. الفوز قدامنا. يسار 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 يسار. اي شوي بس يمين شوي. تقدم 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 يسار شوي. تقدم تقدم ها يمين شوي شوي. تقدم الفوز قدامي. تقدم تقدم اسرع اسرع اسرع. بس فزنا. yes وقف. كم؟ دقيقة و39 بس ما تعدوا. بس كم؟ دقيقة و39 ثانية. ابطال ابطال ابطال. دقيقة و39. أوه. يلا يلا طولنا. 2 3. يلا سيد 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 سيد، يا سلام عليك، يا سلام يا سلام يا سلام، الى الحين صار عليك سيد. لا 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 دقيقة، يسار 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 يسار، تعرف يسار شلون؟ ما اصدم ما اصدم، يمين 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 يمين، سيدة سيدة، ايوه بس وقف، يسار، يلا يسار، صح، سيد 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 سيد، وهد هد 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 هد, هد. يسار بطل، سيد سيد سيد، لا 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 روح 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 روح، عادي عادي، ما حركته ما حركته، صح، اشوف ما حركته، دقيقة دقيقة، اي راح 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 يمين سيد، لا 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 لا، يسار يسار يسار، ايوه سيد، بس يمين يمين سيد يمين، بس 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 سيدة سيدة سعود، سيدة سيدة سيدة، وقف، راح يمين، ايوه سيدة شوي، بس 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 بس، يلا سيد، حلو سيد، اقول سيد لا تروح يسار، بس بس يسار يسار يسار، ايوه خليك على عدال عدال، سيد روح روح سعود، اسرع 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 يا بطل، بس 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 دقيقة، كوفو 39 ثانية فرقنا، صح عليك مجموعة، حلو. صور شاشة حلو، المفروض اذا وطاها خلاص، لأنه صعبة يدفع سهل، وطيت سهل، ايه وطيت سهل، مو محركناها، صح صح. يلا ابدأ. يسار شوي يسار شوي شوي، يمين يمين يمين، ارجع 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 قدام، ايوه يسار شوي، قدم قدم قدم، بعدين يسار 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 يسار، لا يمين يمين، يسار الحين، ايوه يسار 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 يسار، ايوه قدم، لا معاك، قدم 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 قدم، يمين سيد الحين بالضبط عندك، بعدين يلا الحين يمين شوي يمين شوي، بعد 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 بعد، بعدين قدم شوي يسار يسار شوي شوي، قدم على مكانك بالضبط، قدم، اسرع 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 اسرع، يمين بس بس، كم؟ 42 ثانية 42 ثانية، كويس كويس. يلا يلا جابوا 42 ثانية، حلو وحش والله، توصيفه بطل. يلا يلا 3 2 1 اكشن. سيدة سيدة روح، دز دز، سيدة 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 سيدة، وقف وقف، يمين اكسر يمين مرة مرة مرة، سيدة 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 سيدة، وقف اكسر يسار مرة، سيدة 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 سيدة، وقف اكسر يسار مرة، سيدة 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 سيدة، وقف اكسر يسار يمين مرة، روح سيدة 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 سيدة، يمين روح روح يسار اكسر يسار، شد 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 شد، هيا وقف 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 وقف، ها ها ها، فزنا يا ابوي فزنا يا ابوي، وحوش، يا سلام يا سلام. وطبعا زي ما تشوفون الحين جمعنا النتائج كاملة، اخذوهم 93 ثانية، حلو، وحنا 173 ثانية، بس ايش؟ باخر التحدي ترى ثلاث، اسمع والله جد، لا انا شفت والله بالكاميرا بيشوفونها، 3 مرات صقعوها وغيروا اتجاهها، فايش؟ فنزود لهم كل طيحه 10 ثواني، وهم طاحوا 3 مرات، يعني نزود 30 ثانية، كم؟ 93 133 صار 133 133 ثانية، وحنا 173، وباقي آخر تحدي، فلازم نجيب أقل وقت عشان نفوز، ترى حنا الحين منهزمين، ترى لازم بسرعة، okay؟ جاهزين حسام؟ جاهزين؟ جاهزين نواف؟ جاهز. يلا دوركم. يلا 1 2 3. يلا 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 ساعدنا، بسرعة بسرعة بسرعة، لا واحدة واحدة واحدة. اسطورة! وقف 24 ثانية. حلو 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 حلو، بطل. احنا نقدر نجيب 10 ثواني يا حبيبي. عليك، اي احنا فريق. طبعا مجموعنا يا شباب صار 197 ثانية، حلو، وهم الحين 133، فلازم يجيبون وقت اكثر عشان نفوز باذن الله. جاهزين حسام نواف سعود؟ جاهزين. okay 2 3. يا رب يناسبون. ايوه الله يقرع فيسي. 15 ثانية. العب. فزنا فزنا فزنا. البشرية الضفادع البشرية الضفادع البشرية. كوميز يا الضفادع. ما عليه ما عليه سعود، والله ما عليه، والله ما قصرت، صار عليك. ديننا راحت. صح عليكم يا الفايزين. هنا نواف، هنا نواف، هنا حسام، هنا حسام. لا يرحم، لا يرحم. وين؟ وطبعا زي ما تشوفون كذا وصلنا لنهاية المقطع، ان شاء الله نالت اعجابكم هذه التحديات، ومبروك طبعا فريق. ما في شيء غريب علينا، فريق ضفادع البشرية بقيادة نواف، فريق قوي. والله اهنيكم على الفريق هذا، وما شاء الله باوقات يعني اوقات يعني حاسمة ما شاء الله، يعني جد اوقات يعني مرة قليله. طبعا احنا ما نسينا جراند. إيه؟ تحدي الطيران وجينا ندق خشمك دق. دقيتكم دق انا هناك والله صح. اصدقاء انكم راكان وحسام ونواف وسعود يحبونكم وانتم تحبونا. اذا تحبونا بالله سووا like. الفترة الاخيرة لايكات شوية قليله شوية، فودنا نصحى من النوم نلقاها بوم. وفي شيء مهم، في شيء مهم، دقيقة شغل موسيقى حزينة بالله، سو كذا. والله يا شباب تعبنا واحنا نبي 3 مليون. قل لهم نواف، قل لهم حرام عليكم، قعدنا حوالي 6 شهور بدون 3 مليون. والله العظيم تعبنا، يعني كل الناس وصلت 3 مليون الا احنا جالسين تدخل سنة 2019 حرام عليكم. احنا متعودين بالانجازات العظيمة اللي تسوونها. والله للاسف تبون المفاجآت تخيس عندنا، مسوين مفاجآت، مسوين كل شيء. احنا نتعب، نقعد حوالي 5 ساعات باليوم نصور. يلا يا شباب وصلونا 3 مليون تكفون. قبل الموسيقى الحزينة. قبلت. تفضل. ان شاء الله عاد ان شاء الله انكم ما تقصرون، نبي 3 مليون بالله باسرع وقت، ترى ما بقى لنا الا شهر، وين اقل من شهر عشان ندخل 2019. تكفون نبي نفرح ونفرح مع بعض، وبتشوفون تغير كبير قناة النينكم ان شاء الله. مسوين تطردنا انا واخوان. لا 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 لا، بيصير اشياء يعني مرة ما تتوقعونها، فيها هدايا لكم انتم، بس ما راح نتكلم عنها ان شاء الله اذا دخلنا 2019. شيء جديد وغريب ما تدرون، يمكن ركان ركب له جنحان ويطير، شيء ما يتصور والله العظيم ما تتوقعونه قسما بالله. صدق قناة النينكم تعودوكم باشياء دايم كل مليون نتطور باشياء، بس هذا 3 مليون بيصير شيء مرة قوي. لا تنسون اللي بنحط لكم حسابين اخترناهم عشوائيا اللي حطونا تاجات في حساباتنا في الانستغرام، فاذا ودك تشارك صور الشاشة وحط لنا تاجات في الانستغرام، فنختارك عشوائيا باذن الله بالمقاطع الجاية. وعندنا بعد ايضا قناة الكواليس ودنا نوصلها 600,000 ما بقى شيء عليها، وقناة ايضا سكتشي عبود، قناة عبود. وعبود ان شاء الله ما بقى له شيء، باقي له 100 بس، ودنا نفاجئ ان شاء الله بالتخرج يا رب، ويشوف القناة ويتفاجئ باذن الله. وايضا سكتشي بعد برضو لا تقصرون معها، خلونا نوصل نص مليون. فان شاء الله حنا متعودين انكم ما تخيبون املنا، وانكم ما تقصرون بالمقاطع ولا الدعم. وبس كذا وصلنا لنهاية المقاطع، وان شاء الله نال اعجابكم هذه الفكرة، فكرة جديدة على اليوتيوب. وشكرا لكم، شكرا على المشاهدة. كان معكم وكان بسليمان وحسام الجبر، يعطيكم العافية، سعود الجمحان، سلام.